السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد اشرف، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل اے ایچ سٹوڈیو۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو چا، ول شروع کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ اڄ جناب میں آیا وداں اپݨے اتھاں ݙیکھو نہر دے وچ۔ ہݨ تاں سکا پئے، جیڑھلے چڑھدے تاں نشان ݙکھلا ݙیندا، اس تک چڑھ آندے۔ او سامݨے اس تک چڑھ آندے تے سارے جیڑھے کݨکی ہے نیڑے، اتھاں وی پاݨی آ ویندے انہیں دے وچ وی۔ تے میں تلوں لہہ کے تہاکوں ݙکھلا ݙیندا۔ تے بڑا وی آئی پی موسم ہے، سورج وی دھپ ݙیندا کھڑے تھوڑا تھوڑا۔ تے تہاکوں میں پورا علاقہ ݙکھلیندا تہاکوں۔ تے نال نال رہوائے، ویڈیو کوں بالکل سکپ نہیں کرݨا۔ ہݨ میں نہر کنے اتوں آ ڳیا۔ تے اتھاں جیڑھا ہے نا، اتھاں پیٹر ہے، اے کݨکیاں کوں پاݨی ݙیویندن۔ ݙساں میں کݨک کھڑن۔ تے ایݙے وی کݨک کھڑن، او تہاکوں ݙکھلا ݙیندا میں۔ ایݙے وی کݨک کھڑن تے۔ اے جناب ٻالیں کیتے جیڑھا انہاں شے وچیندے ودن۔ کیا تہاݙے کنے اے اندن؟ کمنٹ ساکوں ضرور ݙسیسو۔ اے جناب برسین اے، اتھاں کݨکی ہن۔ تے اتھاں جیڑھا ہے نا پاݨی والا اتھوں کنے آ کے اتھاں کریندے ویڈیو دا اینڈ۔ امید ہے کہ تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ انشاءاللہ ملسوں کل دی ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ کمنٹ ضرور رائے ݙیسو، اساں ولاگ بݨاؤں یا نہ، تساں ضرور کمنٹ ݙسیسو۔ اللہ حافظ۔